ته لاڙڪاڻي ۾ ڀلا ٽوٽل سئنيمائون ڪيتريون هيون؟ چار سئنيمائون هيون اسان کي شروع ۾. ڪي ٽي اين سان خاص ڪري توهان ڪيترا سال ڪم ڪيو ۽ ڪيترا ڊراما ڊائريڪٽ ڪيا؟ ڪي ٽي اين تي ته 18 سال مسلسل ڪم ڪيو مون. ويڪلي توهان جو ڊرامو هوندو هيو؟ اهڙو به وچ ۾ آيو جو هڪڙي ڏينهن تي منهنجا ٽي پروگرام هلندا هيا. ڪيترا جيڪي نوان آرٽسٽ آهن اهي توهان ان دور ۾ متعارف ڪرايا؟ ستر 80 آرٽسٽ آهن لاڙڪاڻي جا جن کي مون انٽروڊيوس ڪرايو. ڊائريڪٽر جيڪي هوندا آهن ڊرامن جا اهي نيون اداڪارائون متعارف ڪرائي پوء انهن سان شاديون به ڪندا آهن. يار مان ڪوشش ڪئي پر نه ٿي. تان جا معاشقا مشهور ته ٿيا هئا. ڀائي مشهور هوندي ڀائي جيڪا جتان عشق ڪيو جتان شادي ڪئي مان. استاد ايوب گاد پاڻ ڊراما ڪرڻ ڇڏيا آهن انهي ڪري تنقيد ٿو ڪري. نه تنقيد مان ان ڪري ڪونه ٿو ڪيان جيڪڏهن سٺو ڊرامو هاڻي به هوندو ته ان شو نه ڏسبو. سبب آ جو سنڌي ڊرامو هن ڊجيٽل ميڊيا تي نه اچي سگهيو آ. ان ڪري ته سنڌي ڊراما جيڪي سوپ سيريل ٺهيا نه خاص ڪري سئو سئو قسطون ٻه ٻه سئو پنج پنج سئو قسطون ست سئو قسطون. تان ڊرامو هاڻي ڪيو ئي ڪونه. ٽيليويزن جي ڊرامن جي لاء پروڊڪشن جي لاء پئسا کپن نه. توهان جي پسنديده فيلڊ ڪهڙي رهي؟ مون کي ڊراما ڊائريڪشن وڌيڪ سٺي لڳي. السلام عليڪم دوستو اڄوڪي پوڊڪاسٽ سان گڏ حاضر آهيون زندگي ۾ فن ادب آرٽ موسيقي اهي سڀ شيون نه هجن ته ڪيڏي نه بيرنگ ٿي ٿي پئي. فن، ادب، آرٽ زندگيء ۾ اتساهه پيدا ڪن ٿا، زندگيء ۾ ساهه وجهن ٿا. فن سان وابسته شخصيتون اسان جي پوڊ ڪاسٽ جون مهمان ٿينديون رهنديون ۽ اڄوڪي پوڊ ڪاسٽ ۾ اسان جا مهمان آهن ايوب گاد صاحب. ايوب گاد جا ڪيترائي تعارف آهن، تمام گهڻا. هو شاعر آهن، هو ڊرامو رائيٽر آهن، هو ڊائريڪٽر آهن، هو ان سان گڏ ڪئميرا مين آهن، آرٽسٽ آهن، ايڊيٽر آهن، تمام گهڻا هڪڙا پهلو آهن هن جي شخصيت جا. ٿي سگهي ٿو مون کان ڪجهه وسري وڃن ته پاڻ کان سائين کان پڇنداسين. اڄوڪي پوڊڪاسٽ ۾ اسان پنهنجي گيسٽ ايوب گاد صاحب کي welcome ڪيون ٿا. سائين توهان جي مهرباني. مهرباني thank you. جيترو مون تعارف ڪرايو ان ۾ ڪجهه رهجي ته نه ويو. مون کي لڳو ته شاعر رهجي ويو نه. شاعر مون پهرين ئي چيو. هاڻي اهو ٻڌايو ته توهان جي شخصيت جا حوالا ايترا آهن ته سڃاڻپ جيڪا عام طور تي هاڻي اسان جا ٽي وي جيڪي آيا چينل ان کان پوء اها اڀري ته تان هڪڙا نامور هدايتڪار اهڙا زبردست هدايتڪاري ڪندي ڪيترو عرصو ٿيو ۽ ڪيترا ڊراما ڪيا؟ ڊائريڪشن ۾ پهرين جيڪا ٽيلي فلم مون ٺاهي اوڻيهه سو ايڪاسي ۾ ان ۾ شروعات ان ۾ اهو سمجهه منهنجو سکيا جو پيريڊ اهو هيو ۽ ان کان پوء وري ڪجهه دوستن چيو ته بابا ٽيلي فلم يا فلم ٺاهڻ سولو ڪم آهي ۽ اسٽيج تمام ڏکي آهي ته اسٽيج تي ڪم ڪيو ڪري ڏيکار ته خبر پوي. چئلينج. چئلينج هيو هڪڙو اهو منهنجي لاء مون چيو ته هاڻي اسٽيج تي واقعي مون نه ڪيو آهي ڪم ڏٺو ضرور آهي پر ڪيو نه آهي پوء اسٽيج ڊرامو به هڪڙو ڪيوسي بسم الله ڪري ۽ اهو يقين ڪيو ته ڊرامي واري رات ننڊ نه آئي سڄي رات ايڏو هڪڙو ڏکيو ڪم هيو اسٽيج وارو واقعي ڏکيو ڪم آهي ۽ خوشي ايتري ٿي ته هڪڙو ريسپانس ان ۾ تڪڙو جيڪو مليو ۽ ان کان پوء اسان چيو ته هاڻي ڪٿي اسٽيج ڪيو؟ ڪلوپيٽرا سئنيما ۾. اڇا. ڪلوپيٽرا سئنيما ۾ ڀلاڙي ڀاڳ جي نالي سان پهريون ڊرامو هو. ۽ ان وقت ۾ لاڙڪاڻي ۾ اسٽيج ڊراما سٺا ٿيندا هئا. ان وقت ٿيندا هيا. تمام گهڻيون منهنجو خيال آهي ڊراما جون جيڪي منڊليون چئون يا ڊراماٽڪ ڪلب ڪلبس ان مهل به هوندا هئا اهي گهڻا هوندا هئا. ها اڇا گهڻا دوست وري ويچارا ڊرامن جا شوقين لکندا اڪيڊمي حالانڪه اڪيڊمي وري ٻي شيء آهي. اڪيڊمي ته الڳ شيء آهي. پر پوء به اڪيڊمي نالي سان به ڪافي ڪلب ٺهيون. ۽ اداڪار به اداڪارائون به ڏاڍيون تمام گهڻيون ان وقت اداڪار اڇا شروعات دور ۾ ته اداڪارائون به ڪونه هونديون پوء ڪنهن کي وٺي اداڪاري ڪندا شيبيل جيڪي هوندا ويچارا اهي اسان وٽ ڪم ڪندا ان طرح مان صرف ڏسڻ جي حد تائين ڊرامو ڏسڻ ڏٺا پر مان ڪنهن به ڊرامي ۾ شيبيل ڪاسٽ نه ڪيو ۽ منهنجي پهرين ڊرامي ۾ ئي ٻه فيميل هيون ان کان پوء وري ٽيلي فلمن جو دور واپس شوق ته منهنجو ٽيلي فلمن تي هيو اسٽيج ڊرامي تي توجه منهنجو گهٽ هيو ٽيلي فلم تي وڌيڪ هيو وڌيڪ هيو پوء ان کان پوء وري ٻي فلم ٽيلي فلم ٺاهي هڪڙي ۽ وري ان کان پوء ٽين ٺاهي اهڙي طرح مان پنج ڇهه فلمون ٽيلي فلمون ٺاهي چڪو آهيان. اوڪي ان ۾ صرف تان هدايت هدايتڪاري ڪندا هئا اسڪرپٽ اسڪرپٽ منهنجي هوندي اڇا اسڪرپٽ به تان جي ۽ وڏي ڳالهه ته ان وقت وي ايڇ ايس تي ايڊيٽنگ به مان پاڻ ڪندو هوم. وي ايڇ ايس ايڊيٽنگ تمام ڏکي آ ڇو ته هن وقت ته ڪمپيوٽر آهي ان ۾ سامهون فريم ڏسجي ٿو ته فريم ۾ ڪٿان ڪٽجي هن ۾ فريم نظر نه ايندا آهن وي سي آر ۾ نه ايندا ۽ V C R to V C R معنيٰ ان مڪسر به ڪونه هوندو اسان وٽ آڊيو جو سيڪشن نه هوندو ۽ سنگل ٽريڪ هوندو مونو معنيٰ ان ۾ سائونڊ ٻيو تان لڳائي نٿا سگهو پر مون تجربو ڪيو مان ان ۾ سائونڊ به ٻيو لڳايو. سائونڊ به لڳايو؟ بلڪل. اها اندازي تي؟ نه. اهو جڏهن توهان کي اهو ٽريڪ به نظر جيئن هاڻي ڪمپيوٽر ۾ ٽريڪ به نظر اچي ٿو سڀ شيون اچن ٿيون ماڻهو اها ڪلپ سليڪٽ ڪري وري لڳائي ٿو هاڻي اتي توهان ته اندازي تي ئي هڻندا هوندؤ نه اندازي تي نه اسان شاهه اسد سنڌي فلم جو وڏو ڊائريڪٽر هيو نالو هن جو هن فلم ٺاهي شاگرد جنهن جو المظهر سئنيما ۾ هن شو به ڪيو هن مون سان هڪ ڏينهن اڳ ۾ ويهي ان ڳالهه تي ڊسڪس ڪئي ته مان فلم ٺاهي آهي اها مونو آهي ان ۾ بيڪ گرائونڊ ميوزڪ ڏئي نه سگهيو آهيان فلم ۾ تنهنجي فلم ۾ بيڪ گرائونڊ ميوزڪ ڪيئن هوندي آهي پوء مان سائين شاهه اسد کي چيو سائين مان ڇا ڪندو آهيان جو جيتري جيڪا فلم ايڊيٽنگ ٿي وئي ان کان پوء مان ٻه ڪاپيون ڪڍندو آهيان فلم جون ٻه ڪاپيون هڪڙي ڪاپي تي صرف آواز رڪارڊ ڪندو آهيان ڊبنگ ڪندو آهيان ٻي ڪاپي تي ڇڙي ميوزڪ ڏيندو آهيان اهي ٻئي ڪاپيون پوء ٻن وي سي آرن ۾ هلائي ٽين ماسٽر وي سي آر ۾ هڪ ٻه ٽي ڪري آن ڪندا آهيون ريموٽ سان ٽنهي کي گڏ پلي ٿينديون آهن ٽئي ۽ پوء اهو فلم جو جيڪو ڏيڍ ڪلاڪ يا ٻه ڪلاڪ هوندي آهي مان چوان منهنجي ڪوئي ويجهو نه اچي مان ان کي بيلنس ڪندو آهيان ميوزڪ کي ۽ آواز کي. پوء شاهه اسد کي هڪڙي دوست چيو، سائين توهان فلم ڊائريڪٽر ايوب کان ٿا پڇو؟ چي بابا ان کي پنهنجو 20 سي تجربو آهي، اهو پڇڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ مان ان کي چيو سائين توهان ٿرٽي فائيو ايم ايم جا ڊائريڪٽر آهيو، مون کي اهو تجربو ناهي، مان توهان کان پڇي سگهان ٿو، ان ۾ ڪو عيب نه هوندو آهي پڇڻ. توهان جي پسنديده فيلڊ ڪهڙي رهي؟ مون کي ڊراما ڊائريڪشن وڌيڪ سٺي لڳي. ڊائريڪشن؟ ها. ڊائريڪشن ڊراما ڊائريڪشن ڪيترا ڪي ٽي اين سان خاص ڪري توهان ڪيترا سال ڪم ڪيو ۽ ڪيترا ڊراما ڊائريڪٽ ڪيا؟ ڪي ٽي اين تي ته 18 سال مسلسل ڪم ڪيو مون. ۽ ويڪلي توهان جو ڊرامو هوندو هيو؟ هر هفتي ۽ ڪجهه عرصو اهڙو به وچ ۾ آيو جو هڪڙي ڏينهن تي منهنجا ٽي پروگرام هلندا هيا هڪڙي ڏينهن تي ڇهين بجي سچ سچل ٿو ٻولي، ستين بجي ڊراما سيريل مزايا هيڏي هوڏي ۽ اٺين بجي مٽي جي مورتي معنيٰ ڇهه ٽو نو منهنجا ٽئي پروگرام منهنجا هلندا هيا. اهو وقت هيو اهڙو. زبردست اهو سمورو جيڪو به ايڊيٽنگ آ رڪارڊنگ آ اها توهان هتي لاڙڪاڻي ۾ ئي ڪندا هئو توهان کي آرٽسٽ يا جيڪو ٽيڪنيڪل اسٽاف آ اهو اويليبل ڪيئن ٿي ويندو هو؟ هتي ايڊيٽنگ جو پهرين مسئلو هيو مون وٽ پوء هتي جاويد جاگيراڻي جو اسٽوڊيو هيو ايڊيٽنگ جو اتي ايڊيٽنگ اتي ڪندا هئاسين پر پوء آهستي آهستي مان ايڊيٽنگ سوٽ به پنهنجو ورتو ۽ پنهنجو لڳايو پوء منهنجو پٽ جيڪو آهي اهو ايڊيٽنگ ڪندو هو فائنل ان کي ايڊٽ مان ئي ڪندو هوم ۽ بيڪ گرائونڊ ميوزڪ به هو ڪري ڇڏيندو هوس رف ڪري في الحال ايڊيٽنگ به پاڻ ڪندا هئو رڪارڊنگ به پاڻ ڪندا هئو اسڪرين به پلي به پاڻ لکندا هيو. ظاهر آهي پاڻ ئي ڪرڻو پوندو هر شيء هڪڙو ڊرامو جنهن ۾ سڄو سڄي ڊرامي ۾ سين هڪڙي هئي يعني تان ته لڳ ٽيهن منٽن جي ڊرامي ۾ هڪڙي سين هجي ته ان جي ماسٽر شاٽ ڪيڏانهن ڪيئن ٺهي سگهن ٿا ان ۾ حيدر قادري هيو بدر هيو ۽ اني ڇوڪري ۽ هڪڙي انيلا قاضي هئي چار ڪريڪٽر هيا هن چيو ته حيدر چيو ته استاد مان ياد ڪندو ٿو وڃان ڪوشش ڪيان ٿو جي تان مان هيلپ ڪري سگهان مان چيو ڀاء تون ڇٽل آن مان ڇا پيو ڪيان جو جيڪي جيڪي ماسٽر شاٽ وٺان پيو ان جا ڇو ته سڄي ڊرامي جا هڪ وقت وٺڻا پوندا آهن نه مان ان کي اسڪيچ ڪندو پيو وڃان مون کي ڊرائنگ ۾ مهارت هجڻ جي ڪري مون کي اهو فائدو پئي پيو ته مان انهن شارٽس جا اسڪيچ اتي اسڪرپٽ تي ٺاهيندو پيو وڃان. اڇا. پوء جڏهن وري ان جا سولو شارٽس وٺان پيو ته چوان پيو هاڻي هتي به ٺاهيو اڳوڻي هتان به ٺاهيو هاڻي هتي ويهندؤ هتي بيهندؤ ته هو چون پيا ته اسان جو دماغ نٿو ڪم ڪري هاڻي توهان پاڻ ٻڌايو ته اسان ڪاٿي هياسين ڪٿي بيٺا هياسين. ان وقت ۾ توهان ڪافي انهن کي هاڻي جيئن توهان اسد پنهنجي هن جي ڳالهه ڪئي قادري جي. شاهه اسد. قادري. حيدر قادري. حيدر قادري حيدر جي. قادري. ته ڪيترا جيڪي نوان آرٽسٽ آهن اهي توهان ان دور ۾ متعارف ڪرايا؟ مان حيدر قادري به شايد توهان متعارف ڪرايو؟ حيدر قادري ان سان گڏ شبنم نواز اسان جي لاڙڪاڻي جي تمام وڏي آرٽسٽ هئي ان ۾ پاڪستان ٽيليويزن تي ڪم ڪيو اردو ڊرامن ۾ ڪم ڪيو ان کي انٽروڊيوس مان ڪرايو ۽ راڻي عباسي هئي ٻيا کوڙ هيا مطلب ته اهو هڪڙو ڪتاب آهي مون وٽ لاڙڪاڻو ناٽڪ نگر ان ۾ ان سڀني جو تعارف به آهي ۽ تقريبن مان کي 70 80 آرٽسٽ آهن لاڙڪاڻي جا جن کي مون انٽروڊيوس ڪرايو. اڇا زبردست انهن مان هاڻي به آرٽ سان ڪي وابسته آهن؟ آهن حيدر قادري اڃا ڪم ڪري ٿو ها اهو راڻي ڪم ڪري ٿي ٻيا دوست آهن جيڪي ڪراچي شفٽ ٿي ويا آهن اهي ڪم ڪن ٿا اڃا تائين شفيق منگي آ ان جا ته گانو به توهان کي ياد هوندو او مٺي او مٺي اهو پهريون گانو ان ٺاهيو مان اهو تان پاپولر ٿيو هو سعيد تون جو پهريون گانو مان ٺاهيو ڪهڙو پيار بنا پيار بنا سعيد تون جو پهريون گانو مون ٺاهيو ڪي ٽي جي لاء اهو به اهي کوڙ اچا تان وري ميوزڪ طرف به سانگس به ٺاهيا سانگس به وڏي ڳالهه آهي ته شاهه سائين جا سانگس مان تمام گهڻا ٺاهيا لطيف سائين جا تمام گهڻا ٺاهيا آهن منهنجي خيال ۾ ته جڏهن پروگرام ڪي ٽي اين تي مان شاهه سائين جا ڪيا ته ان ۾ راڻل جي رهاڻ ۽ سنڌ جو سائين ۽ جيئي لطيف ان ۾ ملائي سلائي تقريبن ڏيڍ سئو کان مٿي ڀٽائي جا ڪلام رڪارڊ ڪيا اٿم ڏيڍ سئو کان مٿي. اهو ڳايا ڪنهن آهن؟ اهي سنڌ جي سڀني فنڪارن ڳايا. اول جيڪي ڳايل آهن انهن کي رڪارڊ ڪيو اٿو؟ ڪجهه نوان رڪارڊ ڪرايا، ڳايلن کي ورائي ريڊو ڪرايو، ريڪارڊ ڪرايو ۽ ڪجهه جيڪي پراڻا ڳايل هيا انهن کي وري انهن فنڪارن کان ڳارايو جنهن ۾ خو ديبا سر کان وٺي عاشق نظاماڻي، منظور سکراڻي سڀ جيڪي به فنڪار آهن اسان جا سڀني تقريبن انهن ۾ ڳايو. ڊائريڪٽر جيڪي هوندا آهن ڊرامن جا اهي نيون اداڪارائون متعارف ڪرائي پوء انهن سان شاديون به ڪندا آهن. يار مان ڪوشش ڪئي پر نه ٿي. ڀوڳ ٿو ڪرايان مزاق ٿو ڪيان. نه اسان به سچ ڪونه ٿا سمجهون. نه ايڪچولي منهنجو ڪڏهن توجه ايڏو نه ويو ڇو ته مون جيڪا ٻي شادي ڪئي نه اها عشق ۾ ڪئي ته ان کان پوء ٽيون عشق منهنجي لاء مناسب نه هو منهنجي لاء. اها انهن ڊرامن کان اڳ ۾ ڪئي؟ اها ڊرامن کان اڳ ۾ ڪئي. اوڪي وچ تي توهان جا معاشقا مشهور ته ٿيا هئا؟ اهي ته اها ئي مشهور هوندي ڀائي جيڪا جتان عشق ڪيو جتان شادي ڪئي مان نالا ٻين جا هوندا. اڇا جوڪس اپارٽ ان ۾ دوران ڪافي جيڪي تمام ليجنڊ اداڪار جيئن شفيع محمد شاهه صاحب آهي ان کي به توهان ڪاسٽ ڪيو ته ان سان ڪم ڪندي تجربو ڪيئن رهيو توهان جو؟ ۽ منهنجي خوش نصيبي آ ته پاڪستان جو ايڏو وڏو آرٽسٽ ان منهنجي ڊرامي ۾ ڪم ڪيو ۽ اهو هر شخص ڪهاڻي جي پهريون ايپيسوڊ جيڪو هيو ان ۾ مون سائين رڪارڊ سائين کي رڪارڊ ڪيو ۽ ٻه ڏينهن مون سائين کان ٽائيم ورتو هو پهرين ڳالهه ته سائين سان جڏهن رابطو ٿيو ته سائين چيو مونکي اسڪرپٽ موڪل پڙهان جيڪڏهن مونکي مزو ڏني ته مان ها ڪندم نه ته نه اڇا ها ڇو ته اهو هن جو حق هيو وڏو تمام وڏو رائيٽر هو وڏو ايڪٽر هو پوء مون ان کي پنهنجي ڊرامي جو اسڪرپٽ موڪليو لکيو مون هو اهو. ان ڊرامي ۾ سڄي ۾ ڪريڪٽر هڪڙو سائين جو هيو ٻيو ان جو ضمير هيو ان ڊبل پارٽ هو سائين جو. پوء سائين اسڪرپٽ پڙهيو ته مون کي چيائين اسڪرپٽ ڏاڍو سٺو لکيل آهي فرسٽ ڪلاس آهي توهان جيڪا ڊيٽ ڏيو مان رڪارڊنگ ڪرڻ لاء تيار آهيان. پوء مون اتي ڪراچي ۾ رڪارڊنگ ڪئي ان ڊرامي جي. ان هن اپريشيٽ ڪيو ته توهان سان ڪم ڪندي. ڏاڍو مزو آيو سائين منهنجي لاء اها خوش نصيبي آهي چوان پيو ته جڏهن رڪارڊنگ ختم ٿي ته مان سائين کان ٿورو اهو پڇيو ڊڄي ڊڄي ته مان چيو سائين هاڻي توهان جي آڏو مان ڪجهه نه آهيان توهان مون کي ٻڌايو ته منهنجو ڪم توهان کي ڪيئن لڳو ڇو ته توهان وڏن وڏن ڊائريڪٽر سان ڪم ڪيو آهي مان ننڍڙو ڊائريڪٽر آهيان هڪڙو مون کي چيائين نه اهو به ڏاڍو مزو آيو ۽ ڏاڍي خوشي ٿي ته تون ڪم کي ڄاڻين ٿو. ڪڏهن توهان کي اهو محسوس ٿيو ته ڪنهن وڏي شهر ۾ هجو ها ته وڌيڪ پذيرائي هجي ها جيئن شهر جو به هڪڙو فرق رهندو آهي ته ڀئي لاڙڪاڻي ۾ ويهي ڪم ٿو ڪري يا ڪڏهن نه؟ نه نه مون کي نه ٿيو اهو مان هتي به ڪم اهو ئي ڪيان اتي به اهو ئي ڪيان ظاهر آهي اهو آهي ته اتي اڃا گهڻو ڪيان هتي پنهنجي لمٽ ۾ ڪيو ايترو اهو فرق آهي باقي مان ته پنهنجي ڪم ۾ مطمئن آهيان الحمدلله. توهان ڪتاب ڪيترا لکيا؟ تقريبن اٺ ڪتاب منهنجا لکيل آهن اٺ جا اٺ ڪتاب اٺ ئي ڇپيل آهن اٺ ئي ڇپيل آهن اٺ جا موضوع ٻيا ٻيا آهن اهي ڇا جي باري ۾ آهن هاڻي پهريون جيڪو منهنجو ڪتاب اهو شاعري جو هيو ٺيڪ ڇو ته شاعري جيڪا آهي سا شوق جو ٿيو فنڪارن ڳائڻ شروع ڪيو ته ڪن دوستن چيو ته بابا شاعري جو ڪتاب اچڻ گهرجي پيار جي شام ۾ جي نالي سان پهريون ڪتاب آيو ٺيڪ جنهن ۾ توهان ڪلين شيو آهيو جنهن ۾ باقي ڏني شيو جي توهان آهيو ان کان پوء وري جيڪو ٻيو ڪتاب منهنجو آيو اهو وري ڪهاڻين جو هيو اوڪي ها پرين وس نه پنهنجي ٺيڪ ۽ ٽيون هيو نثر ۾ لکيل هو مختلف ٽاپڪس گڏائي لکيا جنهن سان پسجي پرين کي نثري ٿورو نثري ٽڪرا ها نثري ٽڪرا ۽ ان کان پوء اک الٽي ڌار اهو وري لطيف سائين جي بيتن جي تسلسل سان هڪڙو مون لکيو جنهن ۾ ذڪر ۽ فڪر کي گڏائي ڪري تصوف جي ڳالهين کي ٿورو مٿانهون ڪري مون لکيو اهو اک الٽي ڌار جي نالي سان ٺيڪ آهي ان کان پوء هڪڙو ٻيو مون هڪڙو انٽرويو رڪارڊ ڪيا مختلف ماڻهن کان جنهن ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جا معجزا هن ويهين صدي جا اهو راحت العاشقين راحت العاشقين جي نالي سان اهو ڪتاب منهنجو آيو ۽ ان کان پوء هڪڙو ٻيو ڊرامو مون لکيو جنهن ۾ محبتون ماڻبيون ناهن جنهن ۾ وري اهو ته هڪڙو ڊرامو هو جيڪو ٽن ميڊيم ۾ لکيل هو اهو ائين ٿيو ته ڪراچي ۾ ڪلچر ڊپارٽمينٽ پاران منهنجو آرٽ ڪائونسل ڪراچي ۾ ڊرامو ٿيو اتي ٽي وي جو پروڊيوسر آيل هو حسين خانزادو هن چيو ته يار ڊرامو ڏاڍو سٺو آهي ان کي مونکي ٽي وي جي لاء لکي ڏي پوء هن کي مون ٽي وي لاء لکي ڏنو وري ڪجهه عرصو گذريو ته هتي ريڊيو وارن ٽيليفون ڪئي ته بابا اسانکي ڊرامو ريڊيو جو کپي مون انهي ڊرامي کي وري ريڊيو ڊرامو ڪري لکيو. معنيٰ ڊرامو هڪڙو آ ميڊيم ٽي آهن ان جا ته اهو ڊرامو اسٽيج تي ڪيئن ڪجي، اهو ڊرامو ٽي وي تي ڪيئن ڪجي ۽ ريڊيو تي ڪيئن ڪجي. اهي ٽئي ميڊيم انهي ٽئي ڪتاب ۾ هڪڙي شامل آهن. ڪتاب ۾ لکيا اٿم ته هڪڙي ڊرامي کي ٽن ميڊيم ۾ ڪيئن لکي سگهجي ٿو اهو ڪتاب به منهنجو آيل ٺيڪ آهي. آ. ۽ ان کان پوء وري هڪڙو ٻيو ڪتاب آهي جيڪو منهنجي روح اندر ڀيٽائي ان ۾ وري هڪڙو ڪي ٽي اين تي مون ڊرامو ڪيو. جيڪو سڄو ڊرامو لطيف سائين جي بيتن ۾ هو. ٺيڪ. معنيٰ ڊائلاگ ان ۾ گهٽ بيت وڌيڪ هيا. جيڪي ڪريڪٽر ڳالهائن پيا اهو سڄو لطيف سائين جي بيتن ۾ پيا ڳالهائن. اهو ۽ هڪڙو ٻارن جي لاء ڊرامو لکيو جيتو بيت ڀانيان اهو ۽ هڪڙو ٽيون منهنجو ڀٽائي منهنجو گهر ڀاتي اهو ڊرامو اهي ٽئي ڊراما ان هڪڙي ڪتاب ۾ آهن جنهن جو نالو آهي منهنجي روح اندر ڀٽائي. ڪتابن جي اڪثريت معنيٰ جيڪا ڊراما تان اسڪرپٽ لکيا انهن جي آهي. ٽي ڪتاب اهڙا آهن جنهن ۾ ڊراما اسڪرپٽ آهن. باقي ٻيو ڪهاڻين جو آهي، شاعري جو آهي، راحت العاشقين جي نبي سائين جي معجزن جو آهي مختلف آهن. توهان ٻڌايو ته ڪتاب جيڪي توهان لکيا اهي شاعري جو ڪتاب، ڪهاڻي ۽ ان سان گڏو گڏ ڊراما ۽ ٻيون شيون جيڪي آهن اهي شامل آهن تصوف، مذهب سڀ شيون ڪنهن هڪڙي ٽاپڪ تي ڇو نه ٽڪي سگهيو؟ اهو ته هاڻي هڪڙي ٽاپڪ تي هڪڙو ماڻهو لکندو آهي ڪنهن به شيء کي مان پاڻ مون ۾ ورائٽي آهي مان ڪوشش ڪندو آهيان ته مختلف فيلڊن ۾ ڪم ڪيان ان جي ڪري مون اهي سڀني شين کي ٿورو ٿورو ٽائيم ڏنو آهي ۽ مثال جي ڪو شاعر آهي ته ان جا ٽي چار شاعري جا ڪتاب هوندا آهن. صرف شاعري چوندو آهي ڪهاڻيڪار هوندو ان جو ڇڙو ڪهاڻي جا ڪتاب هوندا. ايگزيڪٽلي. ٺيڪ آهي نه منهنجون فيلڊس مختلف آهن ته مان ان سڀني فيلڊن کي آندو ڪتابي صورت ۾ اڃا هڪڙي فيلڊ جيڪا مصور واري آهي ان تي ڪتاب نه لکيو آهي مان اڃا لکڻ گهرجي. اوڪي ها آرٽسٽ جيڪو خاص ڪري مصور آهي ان ۾ تان پينٽنگ ڪندا آهيو ڪيليگرافي ڪندا آهيو يا ڪهڙي فارم ۾ ڪندا آهيو تان؟ ڪيليگرافي به ڪئي آهي. واٽر ڪلر ۾ به ڪم ڪيو آهي، پيسٽل ڪلر ۾ به ڪم ڪيو آهي، آئل ڪلر ۾ به ڪم ڪيو آهي ۽ نائيف ورڪ به ڪم ڪيو آهي. نائيف ورڪ اسان جي هن اتر سنڌ ۾ ڏکيو ڪم آهي ڪنهن تمام گهٽ ماڻهن ڪيو آهي مون کي نٿو نظر اچي ته ڪو اهڙو ماڻهو جنهن چاقو سان ويهي ڪم ڪيو هجي. مون نائيف ورڪ ۾ ڪم ڪيو آهي الحمد لله. ۽ انهن جون توهان ڪي ايگزيبيشنس ڪرايون آهن؟ ها ايگزيبيشن ٻه دفعا لاڙڪاڻي ۾ ٿي منهنجي تصويري نمائش هڪ دفعو پريس ڪلب لاڙڪاڻي وارن ڪرائي جناح باغ ۾ ٻيو دفعو چانڊڪا ۾ ٿي ۽ ٽيون ڀيرو سنڌ آرٽسٽ گلڊ وارن گڏيل نمائش ڪرائي حيدرآباد ۾ اتي. اوڪي هاڻ ايتريون ساريون توهان جون فيلڊون آهن ڪمبائن ڪري ڪنهن هڪڙي پاسي تي جيڪڏهن اچون اگين ساڳي آئون سوال ڪندس ته ڀٽائي توهان جي سڀني ڪمن ۾ حاوي آهي نظر اچي ٿو حاوي آهي يا نه آهي توهان پاڻ چئو ٿا ڇو ته ڪيليگرافي به مان لطيف سائين بيتن تي ڪئي پينٽنگس ۾ به گهڻي قدر لطيف سائين بيتن تي ئي مان تصويرون پينٽ ڪيون. ڀٽائي سرڪار طرف توهان جو اچڻ ڪيئن ٿيو ان سان تعارف توهان جو ڪيئن ٿيو؟ منهنجي ٻڌايو نه ڪتاب جو نالو به اهو ته منهنجي روح اندر ڀيٽائي سو مان الائي ڇو ننڍي لاء کان وٺي جڏهن مان پينٽنگ ڪندو هئم ته ان وقت ۾ ٽي وي صرف هوندي هئي پي ٽي وي هڪڙي ٽيپ رڪارڊ مون سان گڏ هوندي هئي سدائين ان ۾ مان ڪلام استاد منظور علي خان محمد يوسف محمد جمن محمد ابراهيم جا ٻڌندو هئم پيو پوء هو ڪلام هلندا مان ڪم ڪندو هئم پيو ظاهر آهي ساڳيون ڪيسٽون رپيٽ ٿينديون هيون اهو ٻڌي ٻڌي بيت مون کي تمام گهڻا ياد ٿي ويا ۽ ان دور ۾ مون وٽ تقريبن ست اٺ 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 بيت ياد هيا ان دور ۾ اهو صرف ان دور ۾ معنيٰ توهان ڇا پرائمري ۾ هوندو هيو يا ميٽرڪ تائين هيو يا انٽر تائين؟ منهنجي خيال ۾ هاء اسڪول کان پوء هيو اهو دور آهي ها اهو دور هاء اسڪول کان پوء ته لطيف سائين بيتن سان لطيف سائين جي ڪلامن سان منهنجو هڪڙو عشق جاڳيو. انسيت پيدا ٿي. ها پوء ان وقت مان هڪڙو پلاسٽر آف پيرس سان لطيف سائين روزو ٺاهيو. ان وقت ئي؟ پلاسٽر آف پيرس سان روزو ٺاهيو جيڪو ۽ ان وقت چائنا جا واٽر ڪلر ايندا ها جنهن کي مون انهن ڪلر واٽر ڪلر سان حالانڪه اهو آئل ۾ ان کي ڪبو آهي پلاسٽر آف پيرس آئل رنگ ٿيندو آهي واٽر نه ٿيندو آهي مون ان کي واٽر سان رنگ ڪيا ۽ وڏي ڳالهه آهي ته ايڪاسي جو ٺهيل اڄ تائين رنگ ان جا اوڙا بيٺا آهن اهي رنگ ايڏا خوبصورت رنگ ڀلا مضبوط رنگ هيا سٺا رنگ هيا اڄڪلهه اچن ئي ڪونه ٿا رنگ اهڙا سٺا ته اهو هن وقت تائين اهو اوڙو جوڙو بيٺو آهي تمام سهڻو خوبصورت بيٺو آهي. ڀٽائي سرڪار کي توهان ڇا سمجهندا آهيو؟ شاعر، مرشد يا ڪو ٻيو؟ مرشد ته آهي ئي آهي باقي هو شاعر ته اسان جو معنيٰ هڪڙو ايڏو وڏو اثاثو آهي لطيف سائين. يعني هو اسان جو رهبر آ. هن جي شاعري جيڪا رڳو شاعري ناهي، عام شاعري ناهي. هن جي شاعري کي جيڪڏهن سمجهندو جيڪو ماڻهو ۽ اڇا مان اهو به چوندو آهيان ته جنهن ڀٽائي کي پڙهيو ۽ رنو نه ان ڀٽائي پڙهيو ئي نه. جيڪو ڀٽائي کي ۽ مان اها ڳالهه جڏهن اڪبر لغاري سان ڪئي سيڪريٽري ڪلچر جو هيو اسان وٽ رڪارڊنگ هتي ٿئي پئي ڪلچر جي مان پروگرام ڪيان پيو ته ان سان اها ڳالهه ڪئي ته مان سائين جڏهن مان ڀٽائي پڙهندو آهيان ته منهنجي اکين ۾ الائي ڇو پاڻي اچي ويندو آهي. ته هن به اها ئي ڳالهه ڪئي ته مان جڏهن سي ايس ايس ڪيان پيو ته ان وقت ۾ مان چيو ته ڀلا ڀٽائي ٿو پڙهان ان ۾ ضرورت پوندي پوء مان ٻين سبجيڪٽس کي سبجيڪٽس کي پاسي تي ڪري ۽ مان ڀٽائي پڙهيو چي پيو يقين ڪر ته مان جڏهن ڀٽائي پڙهيو ته مان پاڻ روئڻ ويهي رهيم. ٺيڪ. ته پوء اها هن منهنجي ڳالهه جي تائيد ڪئي ته جيڪو ڀٽائي جي پڙهي رنو نه ان ڀٽائي پڙهيو ئي نه. اهو توهان جو تجربو هوندو ٻيو اڃا وڌيڪ ان کي بهتر انداز ۾ ڪندا هوندا ضروري نه آهي پر هڪڙي ڳالهه اها آهي طئي آهي ته ڀٽائي سان جيڪا انسيت ان کي پڙهڻ کان پوء پيدا ٿئي ٿي اها پوء ان کان ختم نٿي ٿئي نڪري نٿي ڪڏهن اهو اڇا روز نئون آهي ها لطيف سائين روز نئون آهي هن کي توهان جيڪو بيت ڪلهه پڙهيو اهو جيڪڏهن توهان هفتي کان پوء يا مهيني کان پوء پڙهندو ته توهان کي معنيٰ ٻي ڏيندو. توهان وچ تي ڪو پنهنجو لقب به اهڙو رکيو لطيفي. لطيفي بلڪل بلڪل. ها نه. ها اڃا تائين آهي وچ تي نه اڃا آهي ڪنٽينيو آهي. نه سڏايو نه ٿا اسان چئو ته توهان ايوب گاد ٿا سڏايو ايوب لطيفي. ايوب گاد لطيفي ها ايوب گاد لطيفي ڇا ته اهو لطيف سائين سان پاڻ ڳنڍڻ ۾ مزو ايندو آهي هڪڙو هڪڙي لڳندو آهي ڪا ڏڍ ڪا طاقت ڪا پويون فورس آهي جيڪو پويون آهي اهو محسوس ٿيندو آهي. نه نه اهو ته آهي پر مون کي اهو ٻڌاء ته ڀٽائي سرڪار جي جيڪا ٻولي آهي شاعري ۾ استعمال ڪيل آهي اها هاڻي اسان جو نوجوان نسل سمجهي ڪونه ٿو. نئين نسل سان ڀٽائي کي ڪنيڪٽ ڪيئن ڪجي؟ مان جيترا به ڊراما لکيا اٿم مان ڪوشش اها ئي ڪئي آهي ته نئين نسل کي ڳنڍجي ڇو ته توهان واري ڳالهه اها آهي ته نئون نسل نٿو سمجهي نه اهو سبب اهو آهي ته اسان جي نئين نسل وٽ اهي لفظ سنڌي اسان جا آهستي آهستي مدي خارج جيڪي چئون ٿي ويا آهن يا اسان استعمال نٿا ڪيون يا جيڪي پوئتي رهجي ويا آهن اهي لفظ انهن لفظن کان اسان وانجهيل آهن ٻار اسان جا نوجوان وانجهيل آهي يعني ڪڏهن ڪنهن کي ٻار کي چوندو بابا واڏڻ کڻي آ واڏڻ ته هو چوندو آهي واڏڻ ڇا آهي؟ واڏڻ جي خبر نه هوندي هن کي ڀيا اهي کوڙ لفظ سنڌي جيڪي آهن. مثال ڀئي ڪوئي سسئيء مان ئي جيڪڏهن سر سسئيء مان ڪڍون ته اهو هڪ ڌر تتي ماء ٻي ڄر سندي سڄڻي هلي ۽ واجهائي ٻنهي ڄرن وچ ۾ اها سمجهه ۾ ئي نه ايندي نه. ڄر ٻار کي هن دور جي ٻار کي خبر نه ڄر ڇا هوندي آهي ڇو ته هو ڪڏهن سياري ۾ ويهي پاڻ کي سيڪيو ئي ڪونه اٿئي هو هيٽر تي ويٺو آهي. ڄر جي خبر ناهي نه. ڄر جي خبر ناهي نه. ته ائين توهان هن ۾ اچي وڃو جيڪڏهن سر سهڻيء ۾ ڄنگهه ڄرڪي وات ۾ سسيء کي سيسر هاڻي سسي ۽ سيسر اهي سمجهه ۾ ڪونه ايندو. اهو ٻڌايومانو ته اسان اڇا لطيف سائين جي خوبي آهي ته جنهن جنهن علائقي ۾ ويو آهي ظاهر آهي ان ٻولي اتو جي استعمال ڪئي آهي هاڻي اسان ويٺا آهيون لاڙڪاڻي ۾ اسان ٿر ويا ئي نه آهيون فرض ڪيو ته ٿر جي ماڻهن جي ٻولي خبر ئي ڪانهي ڪا هاڻي اسان مارئي پڙهنداسين سمجهه ۾ نه ايندو اسان کي ٺيڪ آ نه هاڻي اهو لطيف سائين ان ۾ ٻن ٻن ايريا ٿر جي ٻن ايريا جو ذڪر ڪيو آهي هڪڙو ٺيڪ آ اسان جڏهن ٿر ۾ ويندا ته خبر پوندي هي ايريا آهي ٿر جي هي آهي هي هي آهي لطيف سائين شعر ۾ سڀ ڪئي آ اسان هتي ويهي ڪيئن ٿا سمجهي سگهون يا جيئن آهي ته پر ائين ته ناهي ته اسان جي نصاب ۾ ئي ختم ٿيل آهي انهي ڪري نصاب اڳي ته ڀٽائي پڙهايو ويندو هو نه هاڻي خبر ناهي پڙهائن ٿا يا نٿا پڙهائن گورنمينٽ جي پاليسي عجيب قسم جي هوندي ڏسو نه انسيت جي جيئن توهان ڳالهه ڪئي گهر جو ڀاتي آ ڀٽائي يا مثال جيئن توهان ٻڌايو ته مرشد آ اڄ ڏينهن تائين توهان مون کي ٻڌايو ته راجستان ۾ ۽ لاڙ ۾ بدين ۾ انهن جتن وٽ ڀٽائي اصلي حالت ۾ ڪيئن زنده آهي اهي ته پڙهيل به ناهن. پڙهيل به ناهن نسل در نسل ڪيئن سيني سيني به سيني. ها مون کي هڪ دوست ڳالهه ڪئي ته اسان ڪنهن دوست کي وياسين سڏ ڪرڻ ايڏي انهي علائقي ۾ ڪٿي ته ان کي سڏ ڪيوسين ته مائي اندران اسان کي ڀٽائي جي بيت جو جواب ڏنو ته اسان ته نه سمجهي ڳالهه اها هن چيو هلو ڀلي گهر ۾ ڪونهي چي بابا ڪيئن سمجهي چي جيڪو سائين مائي جيڪو بيت پڙهيو ان مان اهو مقصد نڪتو ته گهر ۾ ناهي هو ته مون جيڪو مون ڊرامو لکيو نه منهنجي روح اندر ڀيٽائي ته ان ڊرامي ۾ جيڪو آهي مان شاعري ۾ جيڪو ڊرامو لکيو لطيف سائين بيتن ۾ ته ان ۾ ڪوشش اها ڪئي ته نئين نسل کي آسان ڪري مان ڀيٽائي ڏيان ان ۾ مان شبنم کي يا رياض سومري کي يا انيلا قاضي کي چوان پيو ته بيت کي ائين پڙهو جيئن لڳي ته توهان ڊائلاگ ٿا ڳالهايو. جيئن انگريزي فلم هلندي آ ته گهڻا ماڻهو سمجهڻ نه جڻ نه سمجهڻ جي باوجود به فلم سمجهي ويندا آهن ته ڀٽائي بيت کي تان ايڏو ايڪسپريشنس ان بيت جي جا اهڙا ڏيو جو لڳي ٻار نئون نسل ان کي سمجهي وڃي جلدي ڪوشش تان جي سٺي. شبنم ٻارهن ٻارهن تيرهن تيرهن ڀيرا هڪ هڪ بيت کي ۽ پڇي پئي مون کان ته هن جي معنيٰ ڇا آهي ايون تلفظ ته جيئن تلفظ صحيح بيهي ۽ ايڪسپريشنس ان جا بلڪل صحيح بيهن. نه اها سٺي ڪوشش ڪئي تان پر ان ۾ هاڻ ڏسجي ته نوجوان نسل ان مان ڪيترو ٿو سکي پر ڊرامن طرف جيڪڏهن واپس اچون هاڻي جيڪي T V channels Sindhi T V channels تي ڊراما ٿين ٿا انهن مان ڪيترو مطمئن آهيو؟ هاڻي ته مونکي ٽيون چوٿون سال آهي ڪو ڊرامو ڏٺو ڪونهي ڪو. ڇو؟ اهو سبب اهو ئي آهي ته ڊرامي ۾ اهو چس نٿو اچي ڪهاڻي بنياد هوندي آهي نه. ڪهاڻي هوندي آهي بنياد، هر شيء جو بنياد ڪهاڻي هوندي آهي. ڪهاڻي کان پوء ڊائريڪٽر جو ڪم هوندو آهي ته ان جي ڪاسٽنگ ڪيئن ٿو ڪري، ان جي لوڪيشن ڪهڙي ٿو رکي، ان کي پڪچرائيز ڪيئن ٿو ڪري، پروڊڪشن ڪيئن ٿو ڏئي، اهو پوء جو ڪم آهي. پهرين ڪهاڻي آهي. ڪهاڻي جيڪي اسان جا لکن ٿا موجوده اهي ڪهاڻيڪار ئي ناهن. اهي شوقين آهن سڀئي تقريبن شوقين آهن جنهن کي پنهنجو نالو کپي صرف ته اسڪرين تي نالو هجي. هو جيڪو سعودي ۾ ويهي نالو لکرائيندا آهن ته منهنجي شاعري ڳايو. اڳي شاعري ۾ ائين هوندو تان ياد هوندو. ڪيسيٽن ۾ هوندو نه ها. هو جلال چانڊيو چوندو ته بابا فلاڻي جي فرمائش آ. ته اهو. اهو ته ويچارو چوندو ته فرمائش آ. هاڻي ته انهن جي نالن سان ته شاعري ڪن نالن سان شاعري به ٿئي ٿي ته ائين ڊراما جيڪي لکڻ وارا آهن اهي ٻه ٽي فلمون تيلگو جون ڏسن ٿا. تيلگو جون فلمون جيڪي سمجهن پاڻ به ڪونه ٿا اتان هڪ مون کي ڪنهن آئيڊيا اتان وٺن ٿا. پڪي ماڻهو ٻڌايو پڪي هڪڙي ايڪٽر ٻڌايو ته فلاڻي رائيٽر وٽ سو تيلگو فلمون پيون آهن وي سي آر تي جيڪي ڏسندو آهي اتان ڪهاڻيون ڪاپي ڪندو آهي هاڻي ٻڌايو ته اهي جيڪي پنجابي فلمون انڊين فلمون هتان جون فلمون ٽڪرا ٽڪرا ملائي ڊرامو لکندا ان ڊرامي جو اثر ڇا هوندو؟ اهڙا. هن جون پاڙون ڌرتيء ۾ کتل ئي ڪونهن نه. اهڙا اداڪار ۽ ڊائريڪٽر وري چون ٿا ته استاد ايوب گاد پاڻ ڊراما ڪرڻ ڇڏيا آهن انهيء ڪري تنقيد ٿو ڪري. نه تنقيد مان ان ڪري ڪونه ٿو ڪيان جيڪڏهن سٺو ڊرامو هاڻي به هوندو ته ڇو نه ڏسبو ڏهه دفعا ڏسبو هڪ دفعو به نه ڏسبو مطلب فاروق رند اسان جي سنڌي ڊرامن کان هليو سنڌي ڊراما ڪندو هيو اهو هن وقت هم ٽي وي تي ايڏو زبردست عشق مرشد جهڙو ڊرامو ڏنائين سڄي دنيا ۾ ان کي واکاڻيو ويو اهو به ته پنهنجو ئي ماڻهو آهي نه سنڌي ماڻهو آهي نه. مان به اهو ئي پيو چوان ته ڊرامو جيڪو آهي اهو انسان جتي به آ ڏسي ٿو ائين ناهي ته ٽي وي چينلس جو دور جيئن هاڻي جهڪو ٿيو آ ۽ ڊجيٽل ميڊيا اچي وئي آ ته ڊرامن جو ڪو اثر ختم ٿيو آ ائين ناهي تان ڏسندو ڏسن ٿا موبائل تي ڏسن ٿا ماڻهو موبائل تي به ڏسن ٿا ها ڏسن قسطن جون قسطون ڏسن ٿا ڏسن ٿا ۽ موبائل تي يا هي جيڪو ڊجيٽل ميڊيا آهي هاڻي ان نيٽ فليڪس ٻيا اهي گهڻا چينل آهن پليٽ فارمس اهڙا آهن جن تي ماڻهو فلمن جون فلمون ٿا ڏسن سٺيون فلمون آهن سينيمائن ۾ ايڏيون سٺيون فلمون آهن جيتريون هنن تي آهن ته ڇا سبب آهي جو سنڌي ڊرامو هن ڊجيٽل ميڊيا تي نه اچي سگهيو آهي؟ ان ڪري ته سنڌي ڊراما جيڪي سوپ سيريل ٺهيا نه خاص ڪري سو سو قسطون ٻه ٻه سو پنج پنج سو قسطون ست سو قسطون رڳو مار ڌاڙ ته ماڻهو کي هڪڙي چڙ پيدا ٿي وئي آهي ڏسي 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 رپيٽيشن ٿي وئي آهي ان کي اهو وتندا ٻنين ۾ بندوقا کڻي گهمندا فائرنگ اڙي هيئن يا هڪڙي ڳالهه آهي ته ايڪٽر جي شڪل هوندي آهي يار فلم اسان ڏسندا هئاسين ته حجم وٽ به لڳل هوندا هئا فوٽو ته ڪهڙي وحيد مراد ڪٽ وارا ٺاهي يا نديم ڪٽ وارا ٺاهي ايڪٽرن جو هڪڙو خوبصورت هڪڙو ڍانچو هوندو آهي هڪڙو خوبصورت هڪڙو عڪس هوندو آهي جيڪو اميج اسڪرين تي اچي ايڪٽر جو ته ڏسڻ وارو سمجهي ته هيرو آهي هي ولن آهي هاڻي هيرو ولن آهي ولن هيرو آهي خبر نٿي پئي خبر ڪونه ٿي پئي ته ولن ڪهڙا هيرو ڪهڙا عجيب قسم جا شوقين ماڻهن کان پئسا وٺي ڪري ۽ جو ڪم ڏيندا اهو ڪهڙو ڪم ڪندو مان اڄڪلهه پئسا ڀري اڳي پئسا ڏيندا هئا هاڻ اڳي پئسا ڏيندا هيا هاڻي پئسا وٺن ٿا ته اهو ڪم جيڪو پئسا ڀري ڪندو اهو ته مونکي هزار ماڻهو جو مونکي آفر ڏنيون پئسن جون ته پئسا وٺو ڪم ڪيو پر مون زندگي ۾ ڪنهن هڪ روپيو به نه ورتو هڪڙي کان سبب اهو ته مان چيو بابا جڏهن مان توکان پئسا وٺندم نه پوء ڪم مان تنهنجي مرضي تي ڪندم مان منهنجي مرضي تي ڪم نه ٿيندو مان کي کپي منهنجي مرضي جو ڪم تنهنجي مرضي جو ڪم نه کپي. مطلب سنڌي ڊرامي سان به سنڌي صحافت وارو ڪم ٿيو آ. چئي سگهجي ٿو. اڇا تان ڊرامو هاڻي ڪيو ئي ڪونه هدايتڪاري يا لکڻ وکڻ ڪجهه ختم ڪري ڇڏيو اٿو. مان ڪلچر ڊپارٽمينٽ پاران هاڻي جي لطيف ڊرامو ڪيو ريسينٽلي ۾ اسٽيج ڊرامو ڪيو هو ڇو ته ٽيليويزن جي ڊرامن جي لاء پروڊڪشن جي لاء پئسا کپن نه. چينل وارا هاڻي ايترا پئسا ڏين ئي ڪونه ٿا جو هڪ ڊرامو ٺاهي سگهجي سٺو ان وقت به اسانکي ايترا پئسا ملندا هئا ته ايڪٽرن جا پئسا ڪنوينس جا پئسا فوڊ جا پئسا ٺيڪ آهي ايڊيٽنگ جا پئسا منهنجا پئسا بس سڀني جا پئسا ان ۾ هوندا هيا جيڪي ملندا هئا هاڻي چون ٿا ته ايڪٽر کان پئسا وٺي ڪم ڪيو ته پوء ڪم ڇا ڪندس بابا پنجين ڏهين هزارين پندرهين هزارين ۾ اهو سنڌي ۾ چوڻي نه آهي ته ٽڪي جي ٻوڙي مک نه هوندي ته ٻيو ڇا هوندو. سبب اهو آهي سبب اهو آهي ته ڪهاڻيون سٺيون ۽ ڇا ڀلا ضروري آهي ته رڳو اهو ٽاپڪ هجن اڇا مان هر شخص ڪهاڻي آ سيريز ڪئي هڪ سو پنجونجاهه قسطون هڪ سو پنجونجاهه قسطن مان ڪنهن به قسط ۾ ڌاڙيل ڪونه هو ڪنهن به قسط ۾ عورت جي تذليل نه هئي ته اهي ڪهاڻيون نه هيون ڇا الائي ڪيتريون ڪهاڻيون هڪ سو پنجونجاهه ڪهاڻيون هڪ سو پنجونجاهه سيريل ٺهي سگهن ٿيون ڇو ته ڪهاڻي ون لائن ته اوتري هوندي آهي ٿيم ته اهو هوندو آهي نه باقي ان کي رائيٽر ان کي لکندو آهي پنهنجي انداز سان پنهنجي تجربي سان ته هڪ سو پنجونجاهه ڪهاڻين مان ڪنهن ۾ به ڌاڙيل ڪلچر نه هو اهي ڊراما ماڻهن نه ٺاهيا ڇا ڏٺا ماڻهن سٺي موٽ ملي اڄ تائين ماڻهن کي ياد آهن اڄ تائين ياد آهن بلڪل سبب اهو آهي ته سوشل ڊراما هيا رومانٽڪ ڊراما هيا گهريلو ڊراما هيا هارر ڊراما هيا ان ۾ کوڙ موضوع آهن. توهان ڳالهه ڪئي ته شروعات جيڪا آهي اها اسٽيج ڊرامي کان ڪئي ۽ اهو ڪلوپترا سئنيما ۾ هاڻي جي نوجوانن کي اها خبر ناهي ته ڪلوپترا سئنيما هوندي ڪٿي هئي ۽ ٻي ڳالهه اها ٻڌايو ته لاڙڪاڻي ۾ ڀلا ٽوٽل سئنيمائون ڪيتريون هيون؟ توهان جي جواني ۾ مان شروع ۾ چار سئنيما هونديون اسان جي شروع ۾ پوء ڪلوپيٽرا منهنجي سامهون ٺهي پوء ٺهي اها چار ڪهڙيون ڪهڙيون؟ ايمپائر هئي ان سان گڏ نگار سئنيما هوندي. ايمپائر روڊ جيڪو هاڻي سڏجي ٿو. ايمپائر روڊ جيڪو سڏجي ٿو ايمپائر سئنيما جي ڪري. اڇا. عاليشان سئنيما هوندي ايمپائر سئنيما لاڙڪاڻي ۾ سهڻي ۽ وڏي بهترين سئنيما ايمپائر هوندي. رائل ۽ نگار پهرين پهرين سئنيما اها هئي. پهرين نگار ٺهي. اڇا. جنهن جو نالو هيو بسنت. اڇا سئنيما جو نالو بسنت هيو. بسنت نالو نگار جو بسنت نالو هو. پوء اها سئنيما کي پوء ٽاڪيز چوڻ شروع ڪيائون بسنت ٽاڪيز جڏهن ڳالهائڻ واريون فلمون آيون معنيٰ اها لاڙڪاڻي جي اها ان دور جي سئنيما آهي جنهن دور ۾ گونگيون فلمون هلنديون هيون. پوء بسنت ٽاڪيز ٿي پوء ايمپائر ٽاڪيز اها ٺهي پوء رائل جيڪا اها به پراڻي سئنيما هئي وري پوء المنظر سئنيما اها به مان ڏٺي ٺهندي المنظر سئنيما چوٿين اها آئي اها ايئرڪنڊيشن ٿي پهرين لاڙڪاڻي ۾ ان کان پوء وري پنجين سئنيما ٺهي ڪلوپيٽرا ۽ پنجين سئنيما جو عروج هيو ۽ مان اهو فخر سان چوندو آهيان ته مان پنجن ئي سئنيمائن تي واري واري تي پينٽنگ به ڪئي. اڇا جي اتي تان اهي پينٽنگ ڪندا هئو؟ پينٽنگ ڪندو پنجن پنجن ئي سئنيمائن تي واري واري تي پر هڪڙي وقت گڏ نه ڇو ته مان اڪيلو ڄڻو هوس هڪڙو مون سان گڏ ڪو اسٽوڊنٽ هوندو هو مون سان باقي نه ته هڪڙي سئنيما ڪلوپيٽرا تي ڪم ڪندو هوم. ماڻهو ايندا هئا سئنيمائن ۾؟ تمام گهڻا تمام گهڻا جمعي جي ڏينهن ته پير پائڻ جي جاء نه هوندي. اڇا. اڇا ايڊوانس بڪنگ جو رواج نه هيو اسان وٽ لاڙڪاڻي ۾ نه هيو ڪراچي ۾ هيو حيدرآباد ۾ هيو هتي نه هيو اسان ان وقت چوندا هئاسي ايڊوانس بڪنگ جو رواج پوي ته گهٽ ۾ گهٽ ماڻهو ان رش کان بچي سگهي. وڻ ڪيترا هوندا هئا لاڙڪاڻي ۾؟ وڻ تمام گهڻا هوندا هيا الائي ڪيترا ڪٽجي ويا بي حسي ماڻهن جي به بي حسي ته سرڪار جي به بي حسي ۽ مان هن پروگرام جي توسل سان لاڙڪاڻي جي ميئر کي خاص ڪري چوندس ته اهو لاڙڪاڻي تي هڪڙو ٿورو ڪري وڃي جي عرفان صاحب ماڻهن کي ياد آهي اڄ به لاڙڪاڻي ۾ هڪڙو ماڻهو هيو ميونسپالٽي ۾ اڄ به توهان کي الله سائين موقعو ڏنو آهي ويٺا آهيو ته لاڙڪاڻي ۾ گهٽ ۾ گهٽ ٻيو ته شانت ڪري وڃو. ها ماڻهن کي تفريح هجي باغ هجن يا باغ اجڙي ويا آهن هن وقت توهان ڏسو باغ اجڙي ويا اٿو اڳي باغ هيا باغ اهي الائي ڪيترا باغ هيا ٻيا به ٻيا به الائي باغ تي قبضا ٿي ويا نه باغن تي قبضا ٿي ويا هاڻي باغ نه آهن آهن بس جناح باغ آهي ذوالفقار باغ تفريح جون شيون جيڪي هيون اڳ ۾ جيئن سينما هئي اسان وٽ تفريح شيء صرف سينما هئي ان وقت ۾ ۽ ان وقت اڇا ٻيو وڏي ڳالهه اها ته عيد معنيٰ ايمپائر روڊ اڇا اهو رش اتي هوندي طئي هيو ته هاڻي ته کاڌي جو جيڪي ڪيف آهن باربيڪيو ٽائپ انهن تي آ رش هاڻي ايڏي رش آ اڳي عيد معنيٰ ايمپائر روڊ ايمپائر روڊ تي جيڪڏهن ماڻهو عيد جي ڏينهن نه آيو عيد ئي نه ڪئي ۽ هفتا هفتا اڳ ۾ مونکي ياد آهي پندرهن پندرهن ڏينهن اڳ ۾ هوٽل وارا هوٽلن کي بينچن کي رنگ ڪندا هيا جهنڊيون هڻندا هيا نوان رڪارڊ گهرائيندا ته عيد تي هلائينداسين اهي ٻڌو رنگ ڪرائيندا ها پنهنجي هوٽلن کي تمام مٺاين وارا مٺايون ٺاهيندا سجائيندا هيا سڄو روڊ جيڪو ايمپائر روڊ ٻه سئنيمائون گڏ هونديون نه ته اهو ڪنوار وانگر روڊ ٻرندو هو پيو. زبردست توهان سئنيمائن تي به ڪم ڪيو ۽ پنهنجو آرٽسٽ سموري لڏي سان رهيو لاڙڪاڻي ۾ ڊراما منڊليون چئون يا جيڪي اڪيڊمي جن کي توهان چئو ٿا اهي به هيون پر ان سان گڏو گڏ لائبريريون به سٺيون لاڙڪاڻي ۾. لاڙڪاڻي ۾ پهرين شروع ۾ جناح باغ ۾ لائبريري هئي ڪنهن وقت ۾ اتي منهنجو برادر هيو پهرين پهرين اپائنٽمينٽ منهنجي ڀاء جي اتي ٿي ان کان پوء اهو وري ٽريننگ تي هليو ويو ڪراچي ته ان کان پوء گل محمد گاد کي رکيائون لائبريري ۾ پوء اها لائبريري اتان ختم ڪري ڇڏي وري پوء پاڪستان نيشنل سينٽر جي نالي سان جناح باغ ۾ هڪڙي لائبريري هوندي هئي سائين خادم حسين شاهه ان جو وڏو هوندو هو چيف هيو. ۽ اها لئبرري پوء ختم ڪري پوء شاهنواز ڀٽو لئبرري ٺهي تيار ٿي. هن وقت صرف مون کي لاڙڪاڻي ۾ ٻه لئبرريون آهن نصرت ڀٽو لئبرري آهي فيميل جي ۽ ٻي شاهنواز لئبرري. شاهنواز لئبرري ۾ تمام گهڻا ماڻهو اچن ٿا اها حقيقت آهي ۽ صبح جو تمام گهڻا نوجوان سويل ايندا آهن ته جيئن جڳهه ملي. وڏي به آهي ڪافي آهي شمس صاحب ڪافي ڪم به ڪيو آهي ان ۾ ان جي نظرداري سٺي آهي تمام ان تي. هاڻي اهو ٻڌايو ته توهان ٽيچر ٿي رٽائر ٿيا؟ جي جي. ائين نه؟ هي هيترا ڪم به هيا ٽيچر به هيو ته ان طرف ڪو اسڪول ۾ توهان جي غير حاضري رهندي هئي موڪل رهندي هئي ڇا؟ ڪڏهن به نه ڪڏهن به نه اهو رڪارڊ اٿو توهان ڀلي ڪنهن کان پڇا ڪيو ته مان ڪڏهن به پنهنجو پيرڊ نه گسايو. ڪڏهن به نه. ها. اهو ڪيئن ممڪن آ؟ اهو ته ممڪن مزو ته اهو آ نه پاڻ مان تڏهن چوندو آهيان حلال ڪري ماڻهو کائي چوندا آهن سنڌي ۾ حلال ڪري کائي اسان کي ستي حلال جي پيل آ ان ڪري مون زندگي ۾ ڪڏهن پنهنجو پيرڊ نه گسايو پيرڊ جيڪڏهن ڪٿي وڃڻو پوندو هو ته ڪنهن کي ڏئي ڪري ان جو اوترو ٻيو وٺندو هوم مان. پر اهو ڊيوٽي ڪندا هئو؟ ڊيوٽي ڪندو هوم. مطلب اهو گوسوڙي ماستر وارو ٽيگ تان تي نه لڳو. قطعاً نه، مون کي هڪ دفعي ياد آ منهنجي گاڏي ٿوري خراب ٿي پئي، مان ٺهرائڻ ويس ته پيرڊ هو جو منهنجو ٻارهين بجي، مان مستري وٽ ڏهين بجي ويس مان مستري کولي جو ڇڏيو گاڏيء کي ته پوڻا 12 پيا ٿين، مان مستري کي چيو اڃا گهڻو ٽائيم لڳندو؟ چيس اڃا اڌ ڪلاڪ لڳندو، مان چيو مان ٻن منٽن ۾ اچان ٿو ٿي ٿو اچان مان ٿورو ان کي چيو مان ٿي ٿو اچان متان مستري وري هيرا ڦيري ڪندا آهن نه، مان چيو بس جلدي اچان ٿو مان، مان اتان رڪشو پڪڙي اسڪول پهتم، ڪلاس ورتم، ڪلاس وٺي وري پوء ٻئي رڪشي تي وري آيم موٽي مستري وٽان گاڏي کنيم اچي ڪري ته مان ڪلاس نه ڇڏيندو ڪڏهن به نه ڇڏيندو نه اهو منهنجي الائي ڇو هيبٽ به اها شيء هئي ته مان ڪلاس نه ڇڏيندو سڀ ڪم توهان سٺي طريقي سان ڪيا ۽ تمام چڱن لفظن ۾ ماڻهو توهان کي ياد ٿا ڪن توهان جي مهرباني اڄوڪي پروگرام ۾ آيو مان يونيورسٽي آف لاڙڪاڻو ۾ پڙهايو يونيورسٽي ڪيمپس ۾ ڪلاس ورتم سنڌيء جو ۽ هن وقت جيڪو آهي سو اهو ختم ڪري ڇڏيو سنڌي سبجيڪٽ ختم ڪري ڇڏيو اٿئون ڪمال اهو آهي. ايوب گاد صاحب توهان جي وڏي مهرباني توهان اسان جي اسٽوڊيو ۾ آيو پوڊڪاسٽ ۾ مختلف ڳالهيون جيڪي پنهنجي زندگي جون اهي شيئر ڪيون مختلف فيلڊون توهان جي مهرباني اڄوڪي پوڊڪاسٽ ۾ ايترو ئي وري ڪنهن ٻئي پوڊڪاسٽ ۾ حاضر ٿينداسين ٻئي مهمان سان گڏ تيستائين ڏيندا اجازت الله وائي.